پمیشکا شمارا توار پر جتگ کہ ما پہ میتگ ءِ باندات ءَ چیزے بہ کنیں۔ ہو واجہ منظور، تئی نیکیں واہگ سک جوان انت، بلے دنیا سک دیما شتگ، وانگ ءُ زانگ بہ بیت یا ایدگہ چست ءُ ایر۔ اناں واجہ، مئے میتگ ءَ زاناں چون انت؟ پرچا پشت کپتگ؟ بی بی میتگ زاناں دیمروئی آرگ ءَ پشت کپیت؟ بی بی ماوش، دنیا ءِ دیما روگ مطلب اے نہ انت کہ ما وتی چی کلچر ءَ چی بکناں، آ وانگ ءُ زانگ بہ بی یا ایدگہ چست ءُ ایر بہ باں۔ اے ماوش وارگا بگندی وارتے، اینو چی دا وانگ چی؟ واجہ، شما راست گوشے۔ واجہ، شما راست گوشے۔ بلے منی دل ءَ ما وتی چکاں 2000 ءُ زمباد بگریں بدیں، ما بروبر ایں کہ زراں جاہ کنیں۔ زراں بگندی میری۔ واجہ، اے چپرتی جیئندی گپاں گوش مدار۔ تئی چک ہرچنڈ ڈوکانی کار کنگا، انشاءاللہ باز گرگا انت۔ واجہ بی بی، من مرچی اے دیوان اے واسطہ نہ داتگ کہ زر ءُ مال، مال ءُ ٹوکن سرا گپ بکنیں۔ مارا لوٹیت کہ ما وتی چکاں شہر ءَ پہ وانگ ءَ دیم بدئیں۔ مئے چاگرد دنیا ءِ حساب ءَ دیمروی بکنت ءُ مارا امیت انت کہ شما گوں ما ہمکوپگ بئے۔ ہو واجہ منظور، مارا پہ وتی چکانی باندات ءِ واجہ جیڑگی انت۔ جی ہو واجہ، گڑا واجہ ءُ بی بی شمئے چے؟ جی ہو واجہ۔ منی دل سرد بوت کہ شما وتی چکا پہ وانگ ءَ دیم دیگ ءَ تیار ئے۔ ما ہمشی سر ءُ پٹیں کہ وتی کماشانی امیت ءَ مہ پروشیں۔ Of course, Mehwab, you are right. مارا ٹو مچ اسٹڈی ءِ ضرورت انت۔ ما جب اسٹڈی کناں گڑا، اگاں ما اسٹڈی نہ کناں گڑا مئے دنیا ءِ گوما، ورلڈ ءِ گوما کمپیٹ چون کناں؟ راست گوشے روشن پل، وانگی بلے ناکہ چو مردم وتی جند ءِ زبان ءَ شگالی بکن۔ روشن جانی گپاں ما اشکناں، ما و حیران باں۔ Oh, come on, brother. Being an educated person, منی واسطہ اے ضروری ہے کہ ما فارمل لینگویج یوز بکناں۔ او بلوچی ءَ منا چی داتا؟ تئی سرپد کنگ ارزانیں کارے نہ اے۔ تو گوں وتی پارمل مارملاں زبان ءَ گار ءُ بیگواہ کن ئے۔ سنگتاں، اے جیڑہ میڑہ ما گروشو ستکگاں، من وراں ما بارڈر ءَ۔ اے سسٹم مسٹم گوں ما یات نہ بیاں۔ چوناہا بتا نوکیں زمباد زرتاں، مردم زوریتی روت ٹرپ بیا، واٹی و درکے۔ اناں سجاد جان، چش نہ انت۔ علم ءُ زانت ءِ وتی یک بستارے است انت۔ مارا وانگی انت۔ روشن جان سنگت راست گوشاں۔ مارا زبان ڈالچار کنگی نہ انت۔ اگاں زبان نہ مانی، گڑا من ءُ تو ہم نہ ماناں۔ Oh, come on, friends. I think اے چیز امپورٹنٹ نہ۔ اور ایگزام بھی نیایاں۔ ما رواں اسٹڈی کناں، منا CSS clear کنگی۔ وانگ کیا دا روشوس روشتا تا۔ منا بیزار پہ چوشیں وانگ ءَ۔ کلام جنت دیست شما سالے نہ وتی نوکری نہ دی جندا وتی کشی گرکگا۔ منا پہ بیزار چوشیں وانگ ءَ۔ اوف، سنگتاں، ما اے روشو ءَ سرپد کنگ ءَ۔ منی نزاں وانگ تہنا کتاب ءِ دربرگ نہ انت، مئیگ ءُ شمئے گپ ءُ مراگہ، نند ءُ نیاد اوں مئے دربرگ ءِ ہو مہراب جان، علم تہنا کتاب ءِ وانگ ءُ یات کنگ نہ انت۔ علم ہما انت کہ ترا یک شریں انسانے جوڑ بکن ءُ وتی مہلوک ءُ چاگرد ءِ شر کنگ ءَ ترا کمک بکن۔ قدیر جان، تئی پت ءِ معلومات و چہ ہلار دیگ ءُ ورگ انت۔ من و حیران آں، تو چون شہر ءَ نشتگ ئے وانگ ءَ ئے؟ سجاد جان، واجہ ہدا ءَ کس نہ گندی، آئی ءِ قدرتاں گنداں۔ ہلو، کدی؟ سنگتانی جند سلامتاں؟ ما انوں پیداکاں۔ خیرے، خیرے۔ سنگتاں، پولیس ءَ اصل ءَ چھاپہ جتا، بلوچیں سنگت کشتگ ءَ ڈنا۔ ما سنگتانی حال ءَ۔ اے چون؟ اللہ خیر۔ منی واجہ ءُ بی بی آں۔ منی واجہ ءُ بی بی آں، شکر ہداوندی کہ ما وتی مقصد ءَ سوبمند بوتیں۔ مرچی مئے ورناہاں وتی وانگ سرجم کتگ ءُ واتر اتکگ۔ او واجہ منظور، ماشاءاللہ مئے چک لائق ءُ قابل بوتنت۔ بدر جان ءِ مجلس ءَ کس سیر نہ کنت، باز زھگ لائق بوتنت۔ او واجہ بیبیاں، شمے چکاں من نزاناں۔ منی روشو جان ہما کتاباں گوں لنککاں حساب کن، وت سرا وت گپ کن۔ شر بوگ ءِ جاہ گھتر انت کا۔ تئی ورنا بزاں پرچا چش انت؟ منی گونڈو مہراب جان سک دیمروی کتگ۔ دنیا، مردمگری، ہر حساب ءَ لاپ چارگ انت۔ او واجہ نزاناں چون انت۔ ہما یتکم ایشی گپاں سرپد نہ باں۔ جستی کنے ابا ترا چون انت؟ ایشی منا ٹیبا ٹیب مکن۔ واجہ ٹیبا ٹیب اناں، ڈسٹرب۔ او ہمیشی ٹیبا ٹیب یا بی ٹیب، بلے چوک شر شر نہ انت۔ تئی گونڈو گڑا سرا وش نہ انت۔ منی قدیر جان شالا ہما یتکاگ میتگ ءِ جیڑھانی گیش و گیوار ءَ سر بکن۔ او بی بی مہوش، من نزاناں۔ منی چک ہما یتکا چیزے دیما دیشی گڈ۔ چون کہ گڈ لانکی بتکا منی و منی چکانی ماتے سر گڈگا چک و پد نبی۔ منی ہیالا گڈ انگریزی لبز و شری کارا کارمرز بیت۔ بلے باید تئی چک وتی ماتی زبانا پراموش مکنت۔ گڈ شر انت گڈ ءِ جاگہ، بلے نا کہ منی و تئی بلوچی گدان۔ او واجہ منظور، اے نہبت ءَ منا پریشان کتا۔ آ دگہ نا سوچ پیراں سری دگہ نوکیں نام ہم نہ بستگی۔ ہمے چین گھر کے انہوں بیال بو۔ ڈاڈ۔ ڈاڈ، نا ڈیڈ، انگریزی ءَ پتا گوشاں۔ یا اللہ، تو انچا وت ہدایت بدے۔ واجہ، شمے ورنا شر بوتنت، بلے بزاں من ءَ بزگیں جیئند ءَ چک نہ بوت۔ سجاد من دیم داتا شہر ءَ کہ وانیت، شریں انسانے جوڑ بیت۔ داں ما یتکاں گامائیں۔ بختاور، تئی چکا چون انت زاناں؟ واجہ عاقب، نوں من چے بگوشاں؟ من ءَ چکا برباد کتگ۔ دنیا ءِ زر من سرا ہرچ کتگاں کہ وانیت، اپسرے بیت، بلے ہچ کہ ہچ۔ بی بی پرچا بزاں؟ واجہ منظور، مرچاں نا جنے سرا کپتگی۔ گوشی ڈیور ءَ گلیں زمباد ءَ منظور ءَ رواں بارڈر ءَ۔ اے ملک ءَ نوک۔ سجاد ماشاءاللہ وانندہ ئے، بایدیں شومیں گاڑی و بارڈر ءَ مجیڑیت۔ نزاناں واجہ، چو کہ وڑا ئے گنداں، ڈیور ءَ گلینیت روتیں بارڈر ءَ میار بیت۔ واجہ و بیبیاں، منی غلامو انگریزی ءَ زبریں۔ گوشی من امتحان داتگ پہ نوکری ءَ، پاس بباں بنگلہ ءَ بنداں، گاڑی زوراں، سورے کناں۔ ابا، ابا، لالا روشنا امتحان فیل کتا، ترا پنکھا ٹنگتگے۔ روشن جانا و ترا کشت؟ او بابی من نبوتا۔ یا اللہ رحم۔